السلام عليكم. ما نسيناكم من عروض نهاية السنة. اليوم في زيارة إلى محلات شيخ العطور، يقدم عروض خاصة بمناسبة نهاية العام، ومناسبة أخرى افتتاح الفرع الثاني. تعالوا نشوف العروض، يلا بسم الله. اولا مبارك عليك المحل الجديد. الله يبارك فيك. ما شاء الله بالبركة. الله يبارك فيك. طبعا احنا العام الماضي يا عبد الله سويت لي عروض بنهاية العام، وللامانة المتابعين كذا اتجملوا منك، فنشتي السنة هذه يكون احسن او نفس العام الماضي ان شاء الله. العرض حقنا يشمل المنتجات المحلية حقنا، مثل البخورات. حلو. ومثل الخلطات حقنا العطور كامل، ومثل المعطرات الجسم، معطرات المفارش، البخور الخاص بنا، المبسوس الخاص بنا، الزباد. حلو. لبن العصفور، هذه الحاجات المنتجات الخاصة بنا كامل. والخلطات بشكل عام، طبعا احنا الخلطات حق اغلب الخامات حقنا كلها اوروبية، وفي معنا خامات محليه اسعارها حلوة. السعر الاساسي هذا بكم؟ ب 8000 ريال، وبعد العرض الان ب 4000 ريال. هذا عبوة كم؟ عبوة 50 ملي. okay. وهذا سعره الاساسي 5000 ريال، الان بعد العرض كم؟ 2500، يعني خصم 50% النص. أيوة. قوي والله. طيب هذا السعر الاساسي 2000 ريال. نعم. والان السعر ب 1000 ريال. ما شاء الله. تسلم والله، تسلم يا عبد الله. حتى العرض هذا السنة الاولى ما اديناش بهذا. نعم. العرض العام الاول كان 35% الى 40%. أيوة. المرة هذه وصلنا ل 50%، طبعا بعد الضغط مني. وهذا طبعا معطره المفارش. اسعارها كان من 3000 ريال، الان ب 1500 ريال. ما شاء الله، حلو جدا. هذا البخور من كم؟ من 8000 ريال. نعم. للان ب 5000 ريال. طبعا انا استخدم من هذا البخور، جميل جدا شيخه اسمه. طبعا. والصغير هذا سعره ب 3000 ريال، ب 1500 ريال. ركزوا على العروض، هذه المنتجات اللي يشملها العرض. يا عبد الله دحين انا بنفسي من هذه العطور الغالية والماركات اللي انت الان ما شاء الله اصبحت توفرها، بس سعرها الغالي، ايش الحل؟ الحل يا حبيبي ان انت عند شيخ العطور ما تخافش خالص. كيف؟ عاد اعمل لك من هذه الخلطات. ايوه. تركيبه طبق اصل هذا. عرفت؟ اذا ما عجبتك واذا ما طلعت تقدر ترجعها. يا سلام. بس انا واثق 1,000,000% اني بتكون نسخ لها. جميل. نفس الثبات ونفس الجودة. يعني بسعر، وبعمل لكم سعر يشمل حتى التخفيض. يا عبد الله الان مع زحمة محلات العطور، انت ايش اللي يميزك عنهم؟ احنا يميزنا بمحلنا ان احنا اي منتج. ايوه. نوفره من البراندات الخليجية بشكل عام. الخليجية حاليا هي ترند بالسوق. نعم. فلذلك احنا بنوفرها بانواعها. حلو. تبصر عندنا حق دخون الاماراتية. أيوه. حق عساف. أيوه. حق الماجد للعود، حق العربية، حق قصة. والله فعلا هذا كله انا اشوف انا بالعروض بالسناب. ايوه. ابراهيم القرشي طبعا. نعم. منتجاته قصة بانواعها. اللافرين بانواعه. حلو. كامل. نعم. طبعا عساف جميع اشكاله وانواعه. ما شاء الله حلو. فهمت كيف؟ نعم. يعني جميع البراندات احنا نوفره، واي زبون حتى يوصل عندنا يطلب طلبه 4 ايام 5 ايام نوفره له ونجيبه له. جميل جدا. من السعودية. لأنه هذا قسم العطور الخليجية، علمني بالعطور العالمية هذه، ايش هذه الاخرى؟ هذه العطور الفرنسية، هذه العطور العالمية بشكل عام. ايوه. هذا فالنتينو، هذا ماي واي، سوفاج. أيوه. الكسير، سوفاج. حلو. ليبرا، جادور، جميع المنتجات طبعا الفرنسية كاملة متوفرة معنا. يا عبد الله وهذا ايش ال package هذا؟ طبعا هذا ال package هذا لا في شركة تشتي تدي للعملاء حقها. أيوة. او تدي للموظفين حقها. أيوة. نعمل لها باسمها. اوه صح، الاسم هنا داخل، صحيح. ايوه، نصبر لها باسمها وتقدمها هدايا. طبعا مكون من 3 عطور، عطر مركز وعطر بخاخ رجالي. جميل جدا. وعطر نسائي. هذا الفرع الأول، ومن هنا بدأ شيخ العطور، من هذا المكان تحت الدرج، اسم الشهرة تحت الدرج شيخ العطور. ما شاء الله. والآن فتح الفرع الثاني. طبعا العروض تشمل المحلين، الفرع الأول هذا تحت الدرج والفرع الثاني الجديد. لا تفوتكم العروض. وللمعلومة العروض مدتها 20 يوم، من تاريخ 10/12 إلى نهاية العام، يعني مدة كافية 20 يوم، أنا أشوف أنها كافية. الحقوا العروض. العنوان هنا محافظة إب، مركز جرعان، معروف مركز جرعان. أشوفكم على خير. يا مرحبا بكم في شيخ العطور.